خیبر پختونخوا دے طول و عرض وچ بولی تے سمجھنے والی ہندکو زبان دے تاریخی و ثقافتی ورثے نوں بچانے دی خاطر پہلی عالمی ہندکو کانفرنس 19-20 نومبر 2005 نوں آرکائیوز ہال پشاور وچ منعقد کیتی گئی۔ اے تاریخی کانفرنس انتہائی کامیاب رہی۔ ملکی مندوبین سے علاوہ امریکہ سے محقق ڈاکٹر سید امجد حسین خصوصی طور پہ اوہایو امریکہ سے تشریف لے آئے۔ بین الاقوامی شہرت کے حامل محقق ادیب شاعر ڈاکٹر الہی بخش اختر امان نے لندن برطانیہ سے خصوصی طور پہ شرکت کی تھی۔ گندھارا ہندکو بورڈ کے تحت منعقد ہونے والی اس بین الاقوامی کانفرنس شرکت کرنے واسطے صوبہ سرحد سے علاوہ پاکستان کے دوسرے علاقوں تے بیرونی ممالک سی مندوبین نے شرکت کی تھی۔ اس کانفرنس کے نگرانے اعلیٰ پروفیسر ڈاکٹر ظہور احمد آوان، انچارج امور پروٹوکول محمد اسماعیل، چیف آرگنائزر حاجی محمد حلیم جان، چیئرمین آرگنائزنگ کمیٹی ڈاکٹر عدنان گل تے کنوینئر محمد ضیاء الدین صاحبے۔ کانفرنس دی میزبانی دے فرائض محمد ضیاء الدین، ڈاکٹر صلاح الدین تے بشرا فرق نے سر انجام دیتے۔ اپنی ہندکو زبان، اپنی ماں بولی دے ایک اُدھا شعور پیدا کرنا ہے، ایک کیفیت پیدا کرنی ہے تاکہ اے زبان جس دے بولنے والے کٹے تے نہیں گئے لیکن او اتنے مختلف علاقے شہراں تے برے عظمہ پھیل گئے کہ اس ڈائسپورا نو کسی ایک پلیٹ فارم تے جمع کر کے اسی ثقافت نو استحکام بخشنا اور اس نو اگے ودانا ہے۔ دو روزہ ہندکو عالمی کانفرنس ایک تاریخ ساز کام ہو چکا ہے تے تاریخ دے صفحیاں تے اے گل ثبت ہو چکی ہے کہ ہندکو بولنے والے اپنی زبان، ادب، ثقافت تے ہندکوان کمیونٹی نو ترقی دینے دا عزم کر چکے ہیں تے انہاں نو کوئی نہیں روک سکدا۔ میں سمجھنا کہ یقینی طور دے اتے شکریہ تے مبارکباد دی مستحق کہ وہ ساڈے پریس دا ایک بڑا وسیع کردار ہے جڑا انہوں نے اج دے اس کانفرنس دے حوالے نال پیش کیتا ہے۔ اگرچہ اس حوالے نال اسی سارے پریس دے جڑے کہ مقامی ہے یا غیر مقامی پریس ہے اس دے مشکور ہاں کہ انہوں نے اس حوالے نال ساڈی پذیرائی کیتی ہے، لیکن بالخصوص چند اخبارات اجے ان کے جنہوں نے اسپیشل ایڈیشنز یا سپلیمنٹس اس موقع کے اتنے شائع کیتے ہیں جس کی تقریباً کاپی ہر ایک جڑے جگہ تے شریک محفل دا اس نے مل گئی ہے۔ سانو اے چاہیے اسی اپنے بچیاں نال خامخا ہندکو بولیے۔ اردو جڑی ہے ساڈی قومی زبان ہے، سکولاں وچ کالجاں وچ باہر انسان بول سکتا ہے، لیکن کار وچ سانو اپنے بچیاں نوں ضرور ہندکو سکھانی چاہیے۔ ہندکو نوں صرف بازاراں، گلیاں تے تھڑیاں تک محدود نہیں رہنا چاہیے بلکہ اس نوں آئی سوسائٹی وچ بھی ایک ترقی یافتہ زبان دی حیثیت نال متعارف ہونا چاہیے اور وہ متعارف کرانا ساڈے ساریاں دا فرض ہے۔ کانفرنس دی افتتاحی تقریب دی صدارت امریکہ سے آئے ہوئے مشہور و معروف محقق جناب ڈاکٹر سید امجد حسین نے کی تھی۔ اس موقع تے انہوں نے کیا کہ عالمی ہندکو کانفرنس دا انعقاد اس حوالے نال خوش آئندے کہ اس کانفرنس دے ذریعے ہندکو زبان و ادب تے ثقافت دی ترقی دے مزید رستے کھل جا سن۔ کہ ساری زبان جیڑی ہے ساری اپنی زبان ہے، اسی انہوں اس تو نہیں بھول سکنے ہیں کہ اس زبان دے وچکار ساڈی ماواں نے ساڈے کنے لوریاں دتی ہوئی ہیں تے جس زبان اساں نے لوریاں سنی ہیں او اسی کس طرح بھول سکنے ہیں۔ مہمان خصوصی ضلع ناظم پشور حاجی غلام علی نے کیا کہ ہندکو ساڈے صوبے دی اہم ترین زبان ہے جس نوں فروغ ملنا چاہیے۔ دوسرے سیشن دے مہمان خصوصی پاکستان پیپل پارٹی دے رہنما سابق صوبائی وزیر سید قمر عباس ہے۔ انہوں نے اپنے خطاب وچ کیا کہ پشور دی عظمت رفتہ دی بحالی واسطے اقدامات کیتے جاون۔ انہوں نے کیا کہ زباناں محبت تے پیار دی نشانیاں ہوندیاں تے ساری زباناں دا احترام کیتا جاوے۔ کہ زباناں محبت اور پیار دی نشانی ہوندیاں، زبان موسیقی ایک ایسی خوشبو ہے کہ جنہوں روکا نہیں جا سکتا،
ਮੁਹੱਬਤ ਔਰ ਪਿਆਰ ਦਾ ਜ਼ਰੀਆ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਚੀਜ਼ਾਂ। ਪਹਿਲੇ ਦਿਨ ਦੇ ਇਫਤਤਾਹੀ ਤਕਰੀਬ ਦੇ ਮਹਿਮਾਨ ਖਸੂਸੀ ਜਮਾਤ ਇਸਲਾਮੀ ਦੇ ਰਹਿਨੁਮਾ ਤੇ ਸੀਨੀਅਰ ਸੂਬਾਈ ਵਜ਼ੀਰ ਸਿਰਾਜ ਉਲ ਹੱਕ ਗਏ। ਇਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਖਿਤਾਬ ਵਿੱਚ ਕਿਹਾ ਕਿ ਮੁਲਕ ਵਿੱਚ ਬੋਲੇ ਜਾਣ ਵਾਲੀ ਤਮਾਮ ਜ਼ਬਾਨਾਂ ਕੌਮੀ ਵਹਦਤ ਤੇ ਯਕਜਹਿਤੀ ਦਾ ਮਜ਼ਹਰ ਹਨ ਤੇ ਜ਼ਬਾਨਾਂ ਨੂੰ ਇਨਸਾਨਾਂ ਵਿੱਚ ਬਾਹਮੀ ਮੁਹੱਬਤ ਬਣਾਉਣ ਵਾਸਤੇ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਮੁਲਕ ਮੈਂ ਬੋਲੀ ਜਾਣ ਵਾਲੇ ਸਭ ਜ਼ਬਾਨੇ ਕੌਮੀ ਵਹਦਤ ਕੀ ਮਜ਼ਹਰ ਹੈ। ਹਿੰਕੋ ਹੋ, ਸਿੰਧੀ ਹੋ, ਸਰਾਇਕੀ ਹੋ, ਪੁਸ਼ਤੋ ਹੋ, ਗੁਜਰੀ ਹੋ, ਜੋ ਵੀ ਜ਼ਬਾਨ ਹੈ ਇਨਸਾਨੀਅਤ ਕੀ ਜ਼ਬਾਨ ਹੈ। ਕਾਨਫਰੰਸ ਦੇ ਪਹਿਲੇ ਦਿਨ ਜਮੀਅਤ ਉਲ ਉਲਮਾ ਇਸਲਾਮ ਦੇ ਰਹਿਨੁਮਾ ਤੇ ਜ਼ਿਲ੍ਹਾ ਨਾਜ਼ਮ ਹਾਜੀ ਗੁਲਾਮ ਅਲੀ ਦੇ ਇਲਾਵਾ ਜ਼ਰਈ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਦੇ ਡਾਕਟਰ ਅਨਵਾਰ ਫਾਜ਼ਿਲ ਚਿਸ਼ਤੀ, ਕਸ਼ਮੀਰ ਸ੍ਰੀਨਗਰ ਸੀ ਕਰੀਮ ਉੱਲਾ ਕੁਰੈਸ਼ੀ, ਪੰਜਾਬੀ ਬੋਰਡ ਦੇ ਸੈਕਟਰੀ ਰਾਜਾ ਰਸਾਲੂ, ਕੋਹਾੜ ਦੇ ਅਦੀਬ ਮੁਹੰਮਦ ਜਾਨ ਆਤਿਫ, ਡੇਰਾ ਸੀ ਫਾਰੂਕ ਅਹਿਮਦ ਜਾਨ ਬਾਬਰ, ਸਿੰਧ ਚ ਆਈ ਹੋਈ ਮਾਹਿਰ ਲਿਸਾਨੀਅਤ ਪ੍ਰੋਫੈਸਰ ਫਹਿਮੀਦਾ ਨਸਰੀਨ, ਬਰਤਾਨੀਆ ਸੀ ਆਏ ਹੋਏ ਡਾਕਟਰ ਇਲਾਹੀ ਬਖਸ਼ ਅਖਤਰ ਆਵਾਨ, ਤੋਰਵਾਲੀ ਜ਼ਬਾਨ ਦੇ ਮੁਹੱਕਿਕ ਇਨਾਮੁੱਲਾ, ਪਸ਼ਈ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਮੁਹੱਕਿਕ ਅਬਦੁਲ ਸਲਾਮ ਨੂਰੀ ਤੇ ਦੀਗਰ ਮੁਹੱਕਿਕੀਨ ਨੇ ਆਪਣੇ ਆਪਣੇ ਮਕਾਲੇ ਪੇਸ਼ ਕੀਤੇ। ਇੱਕ ਇਹ ਚੀਜ਼ ਮੈਂ ਵਾਜ਼ਿਹ ਕਰ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਅਸੀਂ ਕੋਈ ਨਸਲ ਪ੍ਰਸ ਜਾਂ ਤਾਸੁਬ ਲੋਕ ਨਹੀਂ ਗਿਆ, ਅਸੀਂ ਹਮੇਸ਼ਾ ਸੀ ਪੁਰਅਮਨ ਰਿਹਾ ਔਰ ਹਮ ਆਹੰਗ ਰਿਹਾ ਆਪਣੇ ਸਾਥੀਆਂ ਦੇ ਨਾਲ, ਔਰ ਹੁਣ ਅਸੀਂ ਫਿਰ ਇਹ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਇਹ ਵਾਅਦਾ ਹੈ ਸਾਡਾ ਕਿ ਇਹ ਅਸੀਂ ਆਪਣੀ ਇਸ ਮਹਿਮਾਨ ਨਵਾਜ਼ੀ ਨੂੰ, ਇਸ ਫਰਾਖ ਦਿਲੀ ਨੂੰ, ਇਸ ਫਰਾਖ ਜ਼ਹਿਨੀ ਨੂੰ ਕਾਇਮ ਰੱਖੀਏ ਤੇ ਅੱਗੇ ਵੱਧਦੇ ਚਲੇ ਜਾਸੀਏ। ਐਨ ਪੀ ਦੇ ਮਰਕਜ਼ੀ ਨਾਇਬ ਸਦਰ ਹਾਜੀ ਮੁਹੰਮਦ ਅਦੀਲ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਹਿੰਕੋ ਦੀ ਤਰੱਕੀ ਵਾਸਤੇ ਸਭ ਨੂੰ ਮਿਲ ਕੇ ਕੰਮ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਵੇ। ਆਲਮੀ ਹਿੰਦਕੋ ਕਾਨਫਰੰਸ ਦੇ ਦੂਸਰੇ ਦਿਨ ਦੀ ਇਖਤਤਾਮੀ ਤਕਰੀਬ ਸੇ ਖਿਤਾਬ ਕਰਦੇ ਹੋਏ ਵਜ਼ੀਰ ਮਮਲਿਕਤ ਬਰਾਏ ਇਤਲਾਤ ਵ ਨਸ਼ਰੀਆਤ ਅਨੀਸਾ ਜ਼ੇਬ ਤਾਹਿਰ ਖੇਲੀ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਹਿੰਕੋ ਜ਼ਬਾਨ ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਨਾਖਤ ਤੇ ਹਿੰਕੋ ਜ਼ਬਾਨ ਦੀ ਤਰੱਕੀ ਵ ਤਰਵੀਜ ਵਾਸਤੇ ਹਮੇਸ਼ਾ ਉਹ ਆਪਣਾ ਕਿਰਦਾਰ ਅਦਾ ਕਰਦੀ ਰਹੇ ਸਨ। ਮੈਂ ਹਿੰਕੋ ਬੋਰਡ ਦਾ ਇੱਕ ਹਿੱਸਾ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਵੀ ਸਮਝਦੀ ਹਾਂ ਔਰ ਆਇੰਦਾ ਵੀ ਇਸ ਤਰਵੀਜ ਵਾਸਤੇ ਕੋਈ ਜਿਹੜਾ ਜਿੱਧਰ ਮੇਰੀ ਖਿਦਮਤ ਜ਼ਰੂਰਤ ਸੀ ਮੈਂ ਹਾਜ਼ਰ ਰਹਿ ਸਾਂ। ਬਹੁਤ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ। ਆਲਮੀ ਹਿੰਕੋ ਕਾਨਫਰੰਸ ਵਿੱਚ ਡਾਕਟਰ ਸਲਾਹਉਦੀਨ, ਆਜ਼ਾਦ ਕਸ਼ਮੀਰ ਮੁਜ਼ੱਫਰਾਬਾਦ ਸੀ ਸ਼ਾਇਰ ਵ ਅਦੀਬ ਡਾਕਟਰ ਸਾਬਿਰ ਆਫਾਕੀ, ਹਿੰਕੋ ਸ਼ਾਇਰ ਸਾਬਿਰ ਹੁਸੈਨ ਇਮਦਾਦ, ਪ੍ਰੋਫੈਸਰ ਅਨਾਇਤੁੱਲਾ ਫੈਜ਼ੀ, ਨਾਮਵਰ ਸ਼ਾਇਰ ਅਦੀਬ ਖਾਤਰ ਵਜ਼ਨਵੀ, ਦਾਨਿਸ਼ਵਰ ਡਾਕਟਰ ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ ਨੇ ਵੀ ਸ਼ਿਰਕਤ ਕੀਤੀ ਤੇ ਆਪਣੇ ਆਪਣੇ ਖਿਆਲਾਤ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕੀਤਾ। ਆਰੀਆ ਹਿੰਦਕੋ ਸੀ ਬਾਅਦ ਆਏ, ਗੰਧਾਰਾ ਦਾ ਨਾਂ ਤੁਸੀਂ ਦੇਖੋ, ਗੰਧਾਰਾ ਬੜੀ ਪੁਰਾਣੀ ਤਹਿਜ਼ੀਬ ਹੈ ਔਰ ਉਸੀ ਵੀ ਪਹਿਲੇ ਜਿਹੜੀ ਜ਼ੁਬਾਨ ਇਸ ਇਲਾਕੇ 'ਚ ਬੋਲੀ ਜਾਂਦੀ ਉਹ ਹਿੰਦਕੋ ਹੀ ਆਈ। ਇਹ ਜੀ ਅੱਜ ਬਹੁਤ ਹੀ ਇੱਕ ਤਾਰੀਖੀ ਗੱਲ ਹੈ ਵਾਕਈ, ਔਰ ਜਿਹੜਾ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਨੇ ਇਤਨੀ ਆਲਾ ਤਰੀਨ ਕਾਨਫਰੰਸ ਆਲਮੀ ਹਿੰਦਕੋ ਕਾਨਫਰੰਸ ਗੰਧਾਰਾ ਬੋਰਡ ਨੇ ਜਿਹੜੀ ਅੱਜ ਮੁਨਕਦ ਕੀਤੀ ਹੈ ਔਰ ਦੋ ਦਿਨ ਸੀ ਚੱਲ ਰਹੀ ਹੈ, ਇਸ ਦੀ ਜਿਤਨੀ ਜ਼ਰੂਰਤ ਸੀ ਉਹ ਤਾਂ ਇਸ ਤੋਂ ਵਾਜ਼ਿਹ ਹੈ ਕਿ ਕਿਸ ਤਰੀਕੇ 'ਤੇ ਇਸਦੇ ਘਰ ਲੋਕ ਸ਼ਰੀਕ ਹੋ ਰਹੇ ਪਿਛਲੇ ਦੋ ਦਿਨਾਂ ਤੋਂ, ਔਰ ਇਸਦਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਕ੍ਰੈਡਿਟ ਔਰ ਫਿਰਾਜ ਤਹਿਸੀਨ ਮੈਂ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਕਿ ਇਹਨਾਂ ਨੇ ਇਹ ਚੀਜ਼ ਲੈ ਕੇ ਔਰ ਇਸ ਆਈਡੀਆ ਨੂੰ 6 ਮਹੀਨੇ ਪਹਿਲੇ ਮਿਲੇ ਸਨ ਔਰ ਇਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਸੀ ਅਸੀਂ ਇਸ 'ਤੇ ਕੰਮ ਪਏ ਕਰਨੇ ਹਾਂ ਔਰ ਅੱਜ ਇਹ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਵੇਚ ਜੇਕਰ ਤੁਸੀਂ ਸਭ ਸ਼ਰੀਕ ਹੋ। ਇਸ ਕਾਨਫਰੰਸ ਦੇ ਮੌਕੇ 'ਤੇ ਅਖਬਾਰਾਂ ਨੇ ਖਸੂਸੀ ਜ਼ਮੀਨੇ ਸ਼ਾਇਰ ਕੀਤੇ, ਮਹਿਮਾਨਾਂ ਨੂੰ ਕਿਲ੍ਹੇ ਬਾਲਾ ਹਿਸਾਰ ਸੀ ਸ਼ਹਿਰ ਦੀ ਸੈਰ ਕਰਾਈ ਗਈ ਅਤੇ ਖੁਫਤਾਨੀਆ ਇਸ਼ਾਈਆ ਕਿਲ੍ਹੇ ਦੇ ਸਬਜ਼ਾਰ 'ਤੇ ਦਿੱਤਾ ਗਿਆ। ਆਲਮੀ ਹਿੰਦਕੋ ਮੁਸ਼ਾਇਰਾ ਤਹਿਸੀਲ ਗੋਰਗਠਰੀ 'ਚ ਮੁਨਕਿਦ ਹੋਇਆ। ਮੁਸ਼ਾਇਰੇ ਦੀ ਸਦਾਰਤ ਲੰਡਨ 'ਚ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਹੋਏ ਹਿੰਦਕੋ ਦੇ ਸ਼ਾਇਰ ਮੁਹੱਕਿਕ ਜਨਾਬ ਡਾਕਟਰ ਇਲਾਹੀ ਬਖਸ਼ ਅਖਤਰ ਅਮਾਨ ਨੇ ਕੀਤੀ। ਆਲਮੀ ਹਿੰਦਕੋ ਕਾਨਫਰੰਸ ਦੇ ਇਖਤਿਤਾਮ 'ਤੇ ਡਾਕਟਰ ਅਦਾਨ ਗੁਲ ਨੇ ਦਰਜੇਲ ਕਰਾਰਦਾਦਾਂ ਪੇਸ਼ ਕੀਤੀਆਂ। ਸਾਡੀ ਇਹ ਕਿਰਾਰਦਾਦ ਹੈ ਕਿ 1987 ਸੀ ਮਨਜ਼ੂਰ ਸ਼ੁਦਾ ਹਿੰਦਕੋ ਅਕੈਡਮੀ ਦੇ ਕਿਆਮ ਨੂੰ ਅਮਲੀ ਸ਼ਕਲ ਦਿੱਤੀ ਜਾਵੇ। ਸਾਡੀ ਦੂਸਰੀ ਕਿਰਾਰਦਾਦ ਹੈ ਪੇਸ਼ੋਰ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਅਤੇ ਹਜ਼ਾਰਾ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਦੇ ਵਿੱਚ ਹਿੰਦਕੋ ਜ਼ਬਾਨ ਦੇ ਸ਼ੁਬਾਜਾਤ ਕਾਇਮ ਕੀਤੇ ਜਾਵਣ। ਸਾਡੀ ਇਹ ਤੀਸਰੀ ਕਿਰਾਰਦਾਦ ਹੈ ਕਿ ਸਰਕਾਰੀ ਸਰਪ੍ਰਸਤੀ ਦੇ ਵਿੱਚ ਹਿੰਦਕੋ ਅਦਬੀ ਬੋਰਡ
قائم کیتا جائے چوتھی قرارداد ہنکو زبان تے ثقافت دی ترویج و ترقی دے واسطے انسٹیٹیوٹ آف ہنکو لینگویج اینڈ کلچر بڑھایا جائے پنجویں قرارداد تعلیمی اداریاں دے وچ ہنکو زبان وچ درس و تدریس دا انتظام کیتا جائے ساڑی چھٹی قرارداد دے وے کہ ریڈیو تے ٹی وی وچ ہنکو زبان نو مناسب تے جائز وقت دیتا جائے تے ہنکو زبان وچ پشاور ٹیلی ویژن سی حالات حاضرہ دا پروگرام ضرور ہونا چاہیے ساڑی ستویں قرارداد دے کہ ہنکو صوفی شعرا جناب احمد علی سائیں پشوری تے سائیں غلام دین ہزاروی دے یوم سرکاری طور تے منائے جاون ساڑی اٹھویں قرارداد ہے کہ پشاور یونیورسٹی دے وچ سائیں احمد علی چیئر تے ہزارہ یونیورسٹی دے وچکار سائیں غلام دین ہزاروی چیئر دا قیام عمل وچ لیا جاوے نویں قرارداد ہے کہ حکومت سائیں احمد علی پشوری دے مزار تعمیر کراوے دسویں قرارداد ہے 23 اپریل 1930 وچ قصہ خانی دے شہیدیں دے واقعے نو درسی کتب وچ شامل کیتا جائے ساڈا 11ویں قرارداد اے کہ مردم شماری دے خانے دے وچکار ہنکو زبان دا کالم شامل کیتا جائے 12ویں قرارداد اے جی صوبائی اسمبلی دے وچ ہنکو زبان وچ ممبران اسمبلی نو اظہار خیال کرنے دی اجازت دیتی جائے 13ویں قرارداد پشور کوہاٹ ہزارہ اکوڑا ڈیرہ اسماعیل خان پوٹوار تے کشمیر دے اہم مقامات دے نام ہنکوان مشاہیر دے نام تے رکھے جون اس موقع تے ہنکو کتب سٹال بھی لگایا گیا جس وچ ہنکو دی کتاباں نوں خوبصورت انداز وچ سجایا گیا تے مذکورہ سٹال شرکا دی توجہ دا مرکز بنا رہیا ہنکو کانفرنس دے اختتام تے غیر ملکی مندوبین نے پشور دے قدیمی و تاریخی مقامات دا رخ کیتا قلعہ والا حصار گور گٹھوی نمک منڈی محلہ سیٹھیان تے اندرونی شہر دے تاریخی مقامات دا دورہ کیتا تے اپنی دلچسپی دا اظہار کیتا صوبے دی تاریخ وچ منعقد ہونے والی اے پہلی ہنکو کانفرنس انتہائی کامیاب رہی تے ہر طبقے فکر نے اس دی بہت تعریف کیتی ایک کانفرنس اس عزم نال ختم ہوئی کہ مستقبل وچ بھی اس طرح دیا عالمی کانفرنساں منعقد کر کے ہنکو زبان ادب تے ثقافت دے فروغ دے سلسلے وچ کم کیتا جاسی من فخر اپنی